هياو MRK. MRK على المايك حاليا. Hey go. Hello oh so معكم MRK، دام نزلت عليهم ما حد يبقى حي، دامك ما تستحمل اشعة الشمس اوقف بالفيارة قي، خليك على صور الكانون وانا عليك ارمي سهمي. Fuck انا راح اخلي حياتك على المحك، كلماتك كلها مقتبسة يا زك، ما تستحق تقول انه انت معلمنا راب. يلا طلع الدلائل اللي عندك يغرب، لكان اليوم اقلب الساحة على راسك خراب. افهم انت ما تقدر توقف ضدي امل اخاف، شكلك نسي شنو مسوي بيكم زمان. Oh yeah man اذكر كلماتي يا مهان، اذا سوي نفسك رابر احشر طيزك الرمان، واضرب امك عير من السما والعمان. حان وقت الدعس عليكم حان، انا ظل غصبا عن امك ال number one يا ابو خرفان. انت تقدر تعدي الشيطان وانت بعدك تشل بعد جدران، اريد الحينكم ما ضحك عليكم الناس، لانكم حتى لو انجاز اي واحد يقرب بحط الفاس بالراس. انا فني غالي كالالماس، ايش بيكم سووا روحك صلاح الدين وانت ما تعرف تقسم من 10 ل 90. اقوى واحد بيكم خليه ينزل يا شحاتين، ادري ما بيكم قوة فشل يا مساكين. يا ابن افهم مستوعب الكلام، خليك الحقائق واترك الاحلام. يا انا ظلهن بيك ايام وعوام، لا تقول انت احد وحوش الظلام، اثر منك حول لك صدام، واجلد امك جلد اجرام، واحط طيزك الاقلام، وبالختام انيجك في الحمام ونرفع الاعلام. سلام ياو MRK كان على المايك. اعتقد من هاي السحله بعد ما تحكي يا خلقه. يلا go bye، كسمكم شلع.